Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Jangan lupa subscribe ya sobat semuanya dan bunyikan tanda loncengnya. Ya Rabbana a'tarafna bi annana aqtarafna wa annana asrafna ala ladha asrafna. Ya Rabbana a'tarafna bi annana qatarafna wa annana asrafna ala ladha asrafna. Fatub alayna taubat tasil li kulli hawbat wastur lana al-awrati wa amini rawati. Fatub alayna taubat tawsil li kulli hawbat wastur lana al-awrati wa amina rawati. Ya Rabbana a'tarafna bi annana qatarafna wa annana asrafna ala ladha asrafna. Ya Rabbana a'tarafna bi annana qatarafna wa annana asrafna ala ladha asrafna. Waghfir li walidina rabbi wa mauludina wal ali wal ikhwani wa sairil khillani. Waghfir li walidina rabbi wa mauludina wal ali wal ikhwani wa sairil khillani. Ya Rabbana a'tarafna bi annana qatarafna wa annana asrafna ala ladha asrafna. Ya Rabbana a'tarafna bi annana qatarafna wa annana asrafna ala ladha asrafna. Wa qul li dhi mahabbah aw jiratin aw suhbah wal muslimina ijma amina rabbi isma. Wa qul li dhi mahabbah aw jiratin aw suhbah wal muslimina ijma amina rabbi isma. Ya Rabbana a'tarafna bi annana qatarafna wa annana asrafna ala ladha asrafna. Ya Rabbana a'tarafna bi annana qatarafna wa annana asrafna ala ladha asrafna. Fadlan wajudin minna la biktisabin minna bil mustafa rasuli nahdha bi kulli suli. Fadlan wajudin minna la biktisabin minna bil mustafa rasuli nahdha bi kulli suli. Ya Rabbana a'tarafna bi annana aqtarafna wa annana asrafna ala ladha asrafna. Ya Rabbana a'tarafna bi annana aqtarafna wa annana asrafna ala ladha asrafna. Fatub alayna taubat tasil li kulli hawbat wastur lana al-awrati wa amini rawati. Fatub alayna taubat tasil li kulli hawbat wastur lana al-awrati wa amini rawati. Ya Rabbana a'tarafna bi annana qatarafna
أسرفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا واغفر لي والدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان واغفر لي والدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا وقل لي ذي محبة أو جيرة أو صحبة والمسلمين إجمع آمين ربي إسمع وقل لي ذي محبة أو جيرة أو صحبة والمسلمين إجمع آمين ربي إسمع يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا فضلا وجودا منا لا باكتساب منا بالمصطفى الرسول نهضى بكل سول فضلا وجودا منا لا باكتساب منا بالمصطفى الرسول نهضى بكل سول يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا فاتب علينا توبات تغسل لكل حوبات واستر لنا العورات وآمين روعات فاتب علينا توبات تغسل لكل حوبات واستر لنا العورات وآمين روعات يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا واغفر لي والدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان واغفر لي والدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا
wa annana asrafna ala ladha asrafna wa qul li dhi mahabbah aw jiratin aw suhbah wal muslimina ijma amina rabbi isma wa qul li dhi mahabbah aw jiratin aw suhbah wal muslimina ijma aminina rabbi isma ya rabbana a'tarafna bi annana qatarafna wa annana asrafna ala ladha asrafna ya rabbana a'tarafna bi annana qatarafna wa annana asrafna ala ladha asrafna fadlan wajudin minna la biktisabin minna bil mustafa rasuli nahdha bi kulli suli fadlan wajudin minna la biktisabin minna bil mustafa rasuli nahdha bi kulli suli ya rabbana a'tarafna bi annana aqtarafna wa annana asrafna ala ladha asrafna ya rabbana a'tarafna bi annana aqtarafna wa annana asrafna ala ladha asrafna فاتب علينا توبات تغسل لكل حوبات واستر لنا العورات وآمين روعات فاتب علينا توبات تغسل لكل حوبات واستر لنا العورات وآمين روعات يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا واغفر لوالدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان واغفر لوالدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا وَقُلْ لِذِي مَحَبَّةٍ أَوْ جِيرَةٍ أَوْ صُحْبَةٍ وَالْمُسْلِمِينَ إِجْمَاعًا آمِنَ رَبِّي إِسْمًا وَقُلْ لِذِي مَحَبَّةٍ أَوْ جِيرَةٍ أَوْ صُحْبَةٍ وَالْمُسْلِمِينَ إِجْمَاعًا آمِنِينَ رَبِّي إِسْمًا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا فَادْلَوْ وَجُودٍ مِنَّا لَا بِكْتِسَابٍ مِنَّا بِالْمُصْطَفَى الرَّسُولِ نَهْضَى بِكُلِّ سُولِ
وَلَوَاجُدٍ مِنَّا لَا بِكْتِسَابٍ مِنَّا بِالْمُصْطَفَى الرَّسُولِ نَعْظَى بِكُلِّ سُولِ يَا رَبَّنَا أَعْتَرَفْنَا بِأَنَّنَا أَقْتَرَفْنَا وَأَنَّنَا أَسْرَفْنَا عَلَى لَظَى أَسْرَفْنَا يَا رَبَّنَا أَعْتَرَفْنَا بِأَنَّنَا أَقْتَرَفْنَا وَأَنَّنَا أَسْرَفْنَا عَلَى لَظَى أَسْرَفْنَا فَتُبْ عَلَيْنَا تَوْبَةً تَغْسِلْ لِكُلِّ حَوْبَةً وَاسْتُرْ لَنَا الْعَوْرَاتِ وَآمِنِ الرَّوْعَاتِ فَتُبْ عَلَيْنَا تَوْبَةً تَغْسِلْ لِكُلِّ حَوْبَةً وَاسْتُرْ لَنَا الْعَوْرَاتِ وَآمِنِ الرَّوْعَاتِ يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا واغفر لوالدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان واغفر لوالدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا وقل لي ذي محبة أو جيرة أو صحبة والمسلمين إجمع آمين ربي إسمع وقل لي ذي محبة أو جيرة أو صحبة والمسلمين إجمع آمين ربي إسمع يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا فَأَدْلَوْا وَجُودٍ مِنَّا لَا بِكْتِسَابٍ مِنَّا بِالْمُصْطَفَى الرَّسُولِ نَعْظَى بِكُلِّ سُولِ فَأَدْلَوْا وَجُودٍ مِنَّا لَا بِكْتِسَابٍ مِنَّا بِالْمُصْطَفَى الرَّسُولِ نَعْظَى بِكُلِّ سُولِ يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا فَتُبْ عَلَيْنَا تَوْبَةً تَغْسِلْ لِكُلِّ حَوْبَةً وَاسْتُرْ لَنَا الْعَوْرَاتِ وَآمِنِ الرَّوْعَاتِ فَتُبْ عَلَيْنَا تَوْبَةً تَغْسِلْ لِكُلِّ حَوْبَةً وَاسْتُرْ لَنَا الْعَوْرَاتِ وَآمِنِ الرَّوْعَاتِ يا ربنا اعترفنا
بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا واغفر لي والدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان واغفر لي والدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا وقل لي ذي محبة أو جيرة أو صحبة والمسلمين إجمع آمين ربي إسمع وقل لي ذي محبة أو جيرة أو صحبة والمسلمين إجمع آمين ربي إسمع يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا فضلا وجودا منا لا باكتساب منا بالمصطفى الرسول نهضى بكل سول فضلا وجودا منا لا باكتساب منا بالمصطفى الرسول نهضى بكل سول يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا فتب علينا توبات تغسل لكل حوبات واستر لنا العورات وآمين روعات فتب علينا توبات تغسل لكل حوبات واستر لنا العورات وآمين روعات يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا واغفر لي والدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان واغفر لي والدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا
wa annana asrafna ala ladha asrafna wa qul li dhi mahabbah aw jiratin aw suhbah wal muslimina ijma amina rabbi isma wa qul li dhi mahabbah aw jiratin aw suhbah wal muslimina ijma aminina rabbi isma ya rabbana a'tarafna bi annana qatarafna wa annana asrafna ala ladha asrafna ya rabbana a'tarafna bi annana qatarafna wa annana asrafna ala ladha asrafna fadlan wajudin minna la biktisabin minna bil mustafa rasuli nahdha bi kulli suli fadlan wajudin minna la biktisabin minna bil mustafa rasuli nahdha bi kulli suli ya rabbana a'tarafna bi annana aqtarafna wa annana asrafna ala ladha asrafna ya rabbana a'tarafna bi annana aqtarafna wa annana asrafna ala ladha asrafna فاتب علينا توبات تغسل لكل حوبات واستر لنا العورات وآمين روعات فاتب علينا توبات تغسل لكل حوبات واستر لنا العورات وآمين روعات يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا واغفر لوالدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان واغفر لوالدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا وَقُلْ لِذِي مَحَبَّةٍ أَوْ جِيرَةٍ أَوْ صُحْبَةٍ وَالْمُسْلِمِينَ إِجْمَاعًا آمِنَ رَبِّي إِسْمًا وَقُلْ لِذِي مَحَبَّةٍ أَوْ جِيرَةٍ أَوْ صُحْبَةٍ وَالْمُسْلِمِينَ إِجْمَاعًا آمِنِينَ رَبِّي إِسْمًا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا فَادْلَوْ وَجُودٍ مِنَّا لَا بِكْتِسَابٍ مِنَّا بِالْمُصْطَفَى الرَّسُولِ نَهْضَى بِكُلِّ سُولِ
wadlawajudim minna labikatisabim minna bil Mustafa Rasuli nadhabi kulisuli Ya Rabbana autarafna bi annana aqtarafna wa annana asrafna ala ladha asrafna Ya Rabbana autarafna bi annana aqtarafna wa annana asrafna ala ladha asrafna فَتُبْ عَلَيْنَا تَوْبَةً تَغْسِلْ لِكُلِّ حَوْبَةٍ وَاسْتُرْ لَنَا الْعَوْرَاتِ وَآمِنِ الرَّوْعَاتِ فَتُبْ عَلَيْنَا تَوْبَةً تَغْسِلْ لِكُلِّ حَوْبَةٍ وَاسْتُرْ لَنَا الْعَوْرَاتِ وَآمِنِ الرَّوْعَاتِ يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا واغفر لوالدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان واغفر لوالدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان Ya Rabbana a'tarafna bi annana qatarafna wa annana asrafna ala ladha asrafna Ya Rabbana a'tarafna bi annana qatarafna wa annana asrafna ala ladha asrafna وَقُلْ لِذِي مَحَبَّةٍ أَوْ جِيرَةٍ أَوْ صُحْبَةٍ وَالْمُسْلِمِينَ إِجْمَاعًا آمِينَ رَبِّي إِسْمَاعًا وَقُلْ لِذِي مَحَبَّةٍ أَوْ جِيرَةٍ أَوْ صُحْبَةٍ وَالْمُسْلِمِينَ إِجْمَاعًا آمِينَ رَبِّي إِسْمَاعًا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا فَادْلَوْ وَجُودٍ مِنَّا لَبِكْتِسَابٍ مِنَّا بِالْمُصْطَفَى الرَّسُولِ نَهْضَى بِكُلِّ سُولِ فَادْلَوْ وَجُودٍ مِنَّا لَبِكْتِسَابٍ مِنَّا بِالْمُصْطَفَى الرَّسُولِ نَهْضَى بِكُلِّ سُولِ Ya Rabbana a'tarafna bi annana aqtarafna wa annana asrafna ala ladha asrafna Ya Rabbana a'tarafna bi annana aqtarafna wa annana asrafna ala ladha asrafna فَتُبْ عَلَيْنَا تَوْبَةً تَغْسِلْ لِكُلِّ حَوْبَةٍ وَاسْتُرْ لَنَا الْعَوْرَاتِ وَآمِنِ الرَّوْعَاتِ فَتُبْ عَلَيْنَا تَوْبَةً تَغْسِلْ لِكُلِّ حَوْبَةٍ وَاسْتُرْ لَنَا الْعَوْرَاتِ وَآمِنِ الرَّوْعَاتِ يا ربنا اعترفنا
بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا واغفر لي والدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان واغفر لي والدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا وقل لي ذي محبة أو جيرة أو صحبة والمسلمين إجمع آمين ربي إسمع وقل لي ذي محبة أو جيرة أو صحبة والمسلمين إجمع آمين ربي إسمع يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا فضلا وجودا منا لا باكتساب منا بالمصطفى الرسول نهضى بكل سول فضلا وجودا منا لا باكتساب منا بالمصطفى الرسول نهضى بكل سول يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا فتب علينا توبات تغسل لكل حوبات واستر لنا العورات وآمين روعات فتب علينا توبات تغسل لكل حوبات واستر لنا العورات وآمين روعات يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا واغفر لي والدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان واغفر لي والدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا
asrafna ala ladha asrafna wa qul li dhi mahabbah aw jiratin aw suhbah wal muslimina ijma amina rabbi isma wa qul li dhi mahabbah aw jiratin aw suhbah wal muslimina ijma aminina rabbi isma Ya Rabbana a'tarafna bi'annana qatarafna wa annana asrafna ala ladha asrafna Ya Rabbana a'tarafna bi'annana qatarafna wa annana asrafna ala ladha asrafna Fadlan wajudin minna la biktisabin minna bil mustafa rasuli nahdha bi kulli suli fadlan wajudin minna la biktisabin minna bil mustafa rasuli nahdha bi kulli suli Ya Rabbana a'tarafna bi annana aqtarafna wa annana asrafna ala ladha asrafna Ya Rabbana a'tarafna bi annana aqtarafna wa annana asrafna ala ladha asrafna فاتب علينا توبات تغسل لكل حوبات واستر لنا العورات وآمين روعات فاتب علينا توبات تغسل لكل حوبات واستر لنا العورات وآمين روعات Ya Rabbana a'tarafna bi annana qatarafna wa annana asrafna ala ladha asrafna Ya Rabbana a'tarafna bi annana qatarafna wa annana asrafna ala ladha asrafna واغفر لي والدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان واغفر لي والدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان Ya Rabbana a'tarafna bi annana qatarafna wa annana asrafna ala ladha asrafna Ya Rabbana a'tarafna bi annana qatarafna wa annana asrafna ala ladha asrafna wa qul li dhi mahabbah aw jiratin aw suhbah wal muslimina ijma amina rabbi isma wa qul li dhi mahabbah aw jiratin aw suhbah wal muslimina ijma aminina rabbi isma Ya Rabbana a'tarafna bi annana qatarafna wa annana asrafna ala ladha asrafna Ya Rabbana a'tarafna bi annana qatarafna wa annana asrafna ala ladha asrafna Fadlan wajudin minna la biktisabin minna bil mustafa rasuli nahdha bi kulli suli Fadlan wajudin minna
la biktisabim minna bil mustofa rasuli nadhabi kulli suli ya rabbana a'tarafna bi annana aqtarafna wa annana asrafna ala ladha asrafna ya rabbana a'tarafna bi annana aqtarafna wa annana asrafna ala ladha asrafna فاتب علينا توبات تغسل لكل حوبات واستر لنا العورات وآمين الروعات فاتب علينا توبات تغسل لكل حوبات واستر لنا العورات وآمين الروعات يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا واغفر لي والدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان واغفر لي والدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا وقل لي ذي محبة أو جيرة أو صحبة والمسلمين إجمع آمين ربي إسمع وقل لي ذي محبة أو جيرة أو صحبة والمسلمين إجمع آمين ربي إسمع يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا فضلاً وجوداً منا لا باكتسابٍ منا بالمصطفى الرسول نهضى بكل سول فضلاً وجوداً منا لا باكتسابٍ منا بالمصطفى الرسول نهضى بكل سول يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على لظى أسرفنا فاتب علينا توبات تغسل لكل حوبات واستر لنا العورات وآمين الروعات فاتب علينا توبات تغسل لكل حوبات واستر لنا العورات وآمين الروعات يا ربنا اعترفنا
بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا واغفر لوالدنا ربي ومولودنا والآل والإخوان وسائر الخلان واغفر لوالدنا ربي ومولودنا والآل والإخوان وسائر الحلان يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا وقل لي ذي محبة أو جيرة أو صحبة والمسلمين إجمع آمين ربي إسمع وقل لي ذي محبة أو جيرة أو صحبة والمسلمين إجمع آمين ربي إسمع يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا فضلا وجودا منا لا باكتساب منا بالمصطفى الرسول نهضى بكل سول فضلا وجودا منا لا باكتساب منا بالمصطفى الرسول نهضى بكل سول يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا فتب علينا توبات تغسل لكل حوبات واستر لنا العورات وآمين روعات فتب علينا توبات تغسل لكل حوبات واستر لنا العورات وآمين روعات يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا واغفر لوالدنا ربي ومولودنا والآل والإخوان وسائر الخلان واغفر لوالدنا ربي ومولودنا والآل والإخوان وسائر الخلان يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا على الأرض أسرفنا يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا أسرفنا
asrafna ala laza asrafna wa kulli dhi mahabbah aw jiratin aw suhbah wal muslimina ijma' amina rabbi isma' wa kulli dhi mahabbah aw jiratin aw suhbah wal muslimina ijma' aminina rabbi isma' Ya Rabbana a'tarafna bi'annana qatarafna wa annana asrafna ala lahza asrafna Ya Rabbana a'tarafna bi'annana qatarafna wa annana asrafna ala lahza asrafna Fadlan wajudin minna labikatisabim minna bil mustafa rasuli nahdha bikuli suli Fadlan wajudin minna labikatisabim minna bil mustafa rasuli nahdha bikuli suli Ya Rabbana a'tarafna bi'annana aqtarafna wa annana asrafna ala lahza asrafna Ya Rabbana a'tarafna bi'annana aqtarafna wa annana asrafna ala lahza asrafna فاتب علينا توبات تغسل لكل حوبات واستر لنا العورات وآمين روعات فاتب علينا توبات تغسل لكل حوبات واستر لنا العورات وآمين روعات Ya Rabbana a'tarafna bi'annana qatarafna wa annana asrafna ala lahza asrafna Ya Rabbana a'tarafna bi'annana qatarafna wa annana asrafna ala lahza asrafna واغفر لي والدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان واغفر لي والدينا ربي ومولودينا والآل والإخوان وسائر الخلان Ya Rabbana a'tarafna bi'annana qatarafna wa annana asrafna ala lahza asrafna Ya Rabbana a'tarafna bi'annana qatarafna wa annana asrafna ala lahza asrafna wa kulli dhi mahabbah aw jiratin aw suhbah wal muslimina ijma' amina rabbi isma' wa kulli dhi mahabbah aw jiratin aw suhbah wal muslimina ijma' aminina rabbi isma' Ya Rabbana a'tarafna bi'annana qatarafna wa annana asrafna ala lahza asrafna Ya Rabbana a'tarafna bi'annana qatarafna wa annana asrafna ala lahza asrafna Fadlan wajudin minna labikatisabim minna bil mustafa rasuli nahdha bikuli suli
fadlan wajudin minna la biktisabim minna bil mustofa rasuli nadhabi kulli suli ya rabbana a'tarafna bi annana aqtarafna wa annana asrafna ala ladha asrafna.